ٿاڻو بولا خان مان اوهان کي خبر ڏيندا هلون گهنشام داس سامناڻي جي رپورٽ مطابق P M P A Gianchand Israni مول شهر ۾ جهولي لال دربار ۾ حاضري ڀري. ان موقعي تي ملڪ جي خوشحالي لاء دعا پڻ گهري وئي. مول شهر جي سماجي شخصيت موهن لال شاهوڪاراڻي گيانچند اسراڻي کي شال جو تحفو پيش ڪيو. ان کان پوء مکي هائوس مول ۾ وائيس چيئرمين مکي ليکو مل پاران مليل چانهه پارٽيء ۾ شرڪت ڪئي. ان موقعي تي مکي ليکو مل، وڏيرو شاهه بيگ خان حملاڻي، مکي گيمن مل، مکي گيهي مل، واسو مل، سماجي اڳواڻ موهن لال، پرمانند، ڪامريڊ غلام مصطفيٰ حملاڻي، عالم حملاڻي، هادي بخش حسناڻي، عظيم حسناڻي، نويت مل، گهنشام داس، سترام داس، ريوا مل، لالچند، مڪيش ڪمار، مهاراج پريم شرما، مهاراج مڪيش شرما، ڪيول رام مکي، ڄيٺانند، پرڪاش ڪمار ۽ شهر واسين پاران گيانچند اسراڻيء کي لنگين جا تحفا پيش ڪيا ويا.